اچھا جی، تے اس ٹائم اساں جتھے کھلتے آں، اے ہونا سی مدرسہ، تے نال مسجد ہونی سی، اس نا ناں سی جامع مسجد و مدرسہ حق چاڑیال۔ اتھے اساں تقریباً 2.5 سال اتھے اساں پڑھے آں۔ نال نہ پتل رلدا، سونے نال۔ السلام علیکم، میں ارسلان سوسا، تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ پھر تساں نی خدمت وچ اک نوی ویڈیو گھنی تے حاضر ہوئے آں۔ اج اساں کھلتے جی جلال آباد، تساں تکی رہے بورڈ پر لکھیا جی انا راجگان۔ تے اج اساں اس جانا ہے گراں وچ، انا راجگان، یعنی بہت پرانا اے گراں ہے۔ تے اس ٹائم تے اس نا کچھ حصہ پانیاں وچ آیا ہے۔ تے ہن اساں اس سائیڈ جلنے آں تے تساں کی راہ چ نے جیہڑے رستے نے خوبصورت مناظر او اساں کی چیک کرانے آں۔ باقی ہے کہ جیہڑے اساں چینل پر نویں آئے ہو، اساں چینل کی سبسکرائب کریو، جیہڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال ملنا رہے۔ تو اساں جلنے آں۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار دیہاڑے عمر جوانی، چار دیہاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ دانشمنداں دا کم نائی، دانشمنداں دا کم نائی، دنیا تے دل لانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ اس بوٹی لکھ خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ بہتے یار بناون والے، بہتے یار بناون والے، رہ جاندے نے کلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ اساں تے لک لک روندے دیکھے، ککھ رہیا نہ پلے۔ دشمن مرے تے خوشی نہ کریے، دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا وی مر جانا، سجنا وی مر جانا۔ دیگر تے دن ہویا محمد، اوڑک نوں ڈب جانا۔ دیگر جگر تے دن ہویا محمد، اوڑک نوں ڈب جانا۔ عام بے اخلاصاں اندر، عام بے اخلاصاں اندر، خاصاں دی گل کرنی۔ مٹھی کھیر پکاوے محمد، کتیاں اگے دھرنی۔ مٹھی کھیر پکاوے محمد، کتیاں اگے دھرنی۔ ویری دشمن موئے گئے دا، ویری دشمن موئے گئے دا، ساہ بساہ نہ کریے۔ سپ موئے دا کنڈا چوبھے، فیر وی دردیں مریے۔ سپ موئے دا کنڈا چوبھے، فیر وی دردیں مریے۔ لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی، خاک وچ سمانی، خاک وچ سمانی۔ لا پریت محمد جس دی، جگ وچ رہے کہانی۔ لا پریت۔ اچھا جی، تے اساں ویسے تے جلے ساں کافی اگے جلے جان رہے، لیکن اے کہ اس ٹائم اساں اتھے تیاں رکے آں کہ جیڑی اے روڈ ہے نا، اے روڈ جانی سی باغ، باغ ہونا سی اتھے۔ تے اساں اتھے تقریباً اگے مدرسہ وی، مدرسہ وی انشاءاللہ دساں، لیکن تے او اس ٹائم تے او مطلب شہید ہوئے ہے، لیکن اے کہ دساں کہ مدرسہ کیڑی جگہ ہونا سی۔ تے اے اتھے باغ ہونا سی، تے اتھے گڑ شڑ بننا سی باغا چ، اور اتھے سبزیاں وغیرہ وی ادھروں ملی جانیاں سن۔ تے بالکل اس نی حالات کونی، صرف ہن درخت وغیرہ رہی گئے نے۔ تے اج تو تقریباً 11 سال پہلے اساں اتھے اچھنے ہونے ساں باغا چ۔ تے جتھے میں کھلتے آں، اتھے اساں مطلب کہ عصر ٹائم اتھے اساں پیدل چلنے ہونے ساں۔ اس تو علاوہ اتھے روڈاں شوڈاں اساں میچ شیچ وی کھیڈنے ہونے ساں۔ تے ہن تے خیر او گلاں نہیں رہیاں۔ تے ہن اے کہ اساں مزید اگے جلنے آں تے تساں کی اگے دسنے آں۔ خدایا تیری اوٹ پناہ خدایا، اور نہیں کجھ سجھدا۔ جس دیوے نوں آپ توں بالیں، کد کسے تھیں بجھ۔ اچھا جی، تے اس ٹائم اساں جتھے کھلتے آں، اے ہونا سی، اے مدرسہ، تے نال مسجد ہونی سی۔ اس نا ناں سی جامع مسجد و مدرسہ حق چاریال۔ اتھے اساں تقریباً 2.5 سال اتھے اساں پڑھے آں۔ تے اج تو 11 سال پہلے نی گل ہے۔ تے ذرا کیمرہ مارو اس سائیڈ، یعنی تساں تکی سکنے ہو، اے سارا مدرسہ ہونا سی جیڑا پانیاں چ جائی کے شہید ہوئی گیا۔ اے تکو ٹوٹے اٹاں وغیرہ پئیاں نے۔ اس تو علاوہ اس سائیڈ جیڑی ٹینکی ہے، اے اس دور وچ ہونی سی۔ تے اے ٹینکی بالکل اجے وی سلامت ہے۔ اس تو علاوہ اس سائیڈ قبرستان ہے۔ اس ٹینکی نال اک دکان وی ہونی سی، او وی اس ٹائم اتھا کونی رہی۔ جیڑا اے مدرسہ ہے، مسجد ہے، اس نے جیڑی بیک سائیڈ سی، او پچھے اس سائیڈ مارو کہ سائیڈ باغ ہونا سی، اتھا مرچاں، اس تو علاوہ سبزی وغیرہ لگی ہونی سی۔ تے اساں ادھروں عصر ٹائم جدوں اساں ٹائم لبھنا ہونا سی، تے اساں اتھا جانے ساں باغا چ، ادھروں کدے اساں مولیاں، گاجراں یا کھیرے شیرے، مرچاں شرچاں اساں ادھروں لوانے ہونے ساں۔ تے باقی اس سائیڈ مارو کیمرہ، اس سائیڈ روڈ ہونی سی، تے اتھے اساں کرکٹ وغیرہ وی کھیڈنے ہونے ساں۔ تے ہن تے خیر او گلاں نہیں رہیاں، کافی ٹائم ہوئی گیا تے وقت بدلی گیا سارا۔ اساں تھوڑے مزید اگے جلنے آں پانیاں کول وی، تے تساں کی اگے مزید اتھے یعنی بہوں زیادہ مکان ہونے سن۔ ذرا کو مارو جلی ساؤتھ سائیڈ کیمرہ۔ اے جس سائیڈ تساں تکی رہے ٹوٹے اٹاں وغیرہ پیاں، ٹوٹلی لوکاں نے مکان ہونے سن، یعنی بڑی رونق ہونی سی اج تو 11 سال پہلے۔ تے اس تو بعد اچانک یہ پانی شانی جیڑا چڑھیا نے تے کافی، یعنی تساں تکی سکنے کہ کتنا کچھ بدلی گئی۔ لیر محمد کنڈیاں نال جوڑ دی، چادر لیرو لیر محمد کنڈیاں نال جوڑ۔ اس تو علاوہ جیڑی اے جگہ تساں تکی رہے، اتھے ہونی سی باورچی خانہ ہونا سی اتھے۔ تے اتھے بھی اساں ناشتہ، روٹی شوٹی کھانے ہونے ساں، شام نا کھانا، دن نا کھانا۔ اس تو علاوہ تھوڑا کیمرہ اس سائیڈ مارو، اے بالکل اتھے گھاہ شاہ لگے ہونے سی، اتھے اساں کھیڈنے بھی ہونے ساں۔ بس جی یاداں رہی جانیاں نے۔ تے مزید اساں اگاں اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ ٹھیک ہے جی، اگر تساں کی ویڈیو چنگی لگا، اس کی لائک بھی کرو تے دوستاں یاراں نال شیئر بھی کرو۔ تے انشاءاللہ ایک نوی ویڈیو کنی فیر حاضر ہوساں۔ اللہ حافظ۔